اڄ توهان کي ٻڌائينداسين هڪ سياڻي سنڌي ڇوڪري جي ڳالهه. ڇوڪر ننڍڙو، ڇوڪر ننڍڙو، ڇوڪر ننڍڙو، ڇوڪر ننڍڙو. نڪتو گهر کان تڪڙو تڪڙو، نڪتو گهر کان تڪڙو تڪڙو. هٿ سندس ۾ جهٽي پياري، ٽڪ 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 ٽڪ. هٿ سندس ۾ جهٽي پياري، سر تي ٽوپي ڪاري ڪاري، سر تي ٽوپي ڪاري ڪاري. گهمندو آيو، گهمندو آيو، ندي ڪناري گهمندو آيو، گهمندو آيو، گهمندو آيو، ندي ڪناري گهمندو آيو. اتي ڏٺائين وانگو هڪڙو اڏري وانگو، اتي ڏٺائين وانگو هڪڙو، سندس پٺيان تي آيو تڪڙو، سندس پٺيان تي آيو تڪڙو. ڏڌيء وانگر ڇوڪر جهڙو، جوتي وانگر ڪيس نوڙيو. سيڪيء ۾ اتي آيو نينگر شينهن، ڏٺائين سامهون ڪيور. سيڪيء ۾ اتي آيو نينگر شينهن، ڏٺائين سامهون ڪيور. شينهن منجهس آيو ته ٻڌائين، پر ڇوڪر چالاڪي ڪئي، پر ڇوڪر چالاڪي ڪئي. هڪدم ليٽي پيو دريء تي، مٿان ڪيائين اوڏ ڍٽيء جي. هڪدم ليٽي پيو دريء تي، مٿان ڪيائين اوڏ ڍٽيء جي. شينهن ڍٽي جي مٿان ٽپي پيو. انهي وانگوء جي وات ۾ ڌڪيو، انهي وانگوء جي وات ۾ ڌڪيو. شينهن ڦٽيو ۽ وانگو زخمي وڍڻ لڳو ۽ ڇوڪر جلدي وڍڻ لڳو ۽ ڇوڪر جلدي ڇڏي ڇڏي ۽ ٽوپي آيو. اري اري منهنجي چٽي، منهنجي ٽوپي. ڇڏي ڇڏي ۽ ٽوپي آيو. ڪي نظرو ان وقت وڃايو، ڪي نظرو ان وقت وڃايو. گهر تي روڙيو تڪڙو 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 تڪڙو. ڇوڪر ننڍڙو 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 ڇوڪر ننڍڙو.